حکومت، حکومت اچ آوݨ دے بعد لوگیں دے مسائل بھل ویندی ہے۔ لوگیں دے مسئلے جیڑھے ہݨ توڑی ݙسیندی رہ ڳئی، اوں راہ دے اتے نہیں ٹردی، لوگیں دے نال نہیں کھڑدی۔ میں اونکوں کہیں طور دے اتے لوگیں دی حکومت منݨ واسطے تیار کائنی۔ تریجھے نمبر دے اتے جمہوریت دے وچ ہوندی ہے اپوزیشن۔ اپوزیشن دا کم سب کنے زیادہ اوکھا ہے۔ اوندی وجہ ہے انہیں حکومت کولوں زیادہ کم کرݨے لوگیں دے مسئلیں دے اتے، انہیں پارٹیاں کولوں زیادہ کم کرݨے، انہیں ہر کہیں کنے زیادہ کم کرݨے۔ اور ہک حکومت آ ڳئی ہے، اوکوں سدھے رستے دے اتے ٹورݨے کہ تیں ہݨ توڑی لوگیں دے مسئلیں دے اتے ڳالھ کیتی ہے، ہݨ لوگیں دے مسئلے اونویں حل کریسیں، جیویں ݙسیندا رہ ڳئیں، جیویں اپݨا منشور بݨائی، جیویں لکھئی، جیویں پڑھئی، جیویں آہدا رہ ڳئیں، اڄ اونویں تیکوں ٹرݨا پوسی، تاں لوگیں دے مسئلے حل تھیسن۔ اپوزیشن دا کم صرف اے نہیں کہ او اسمبلی اچ آ کے ٻہہ ونڄے، او اسمبلی دا چساں چاوے، اسمبلی اٹینڈ کرے نہ کرے اور اوندیاں تنخواہیں گھنے، اے قطعاً اپوزیشن دا کم کائنی۔ اپوزیشن دا کم اے ہے کہ او ݙینہہ رات لا ݙیوے ایں ڳالھ تے اتے لوگیں دے مسئلے حل تھیوݨے کیویں ہن۔ اور اپوزیشن دا کم اے ہی بالکل کائنی کہ حکومت چنڳا کم کرے، گندا کم کرے، ہر حالت اچ اوندی مخالفت کریے، بالکل کائنا۔ اگر کوئی حکومت لوگیں دے حق اچ کم پئی کریندی ہے، اوکوں شاباش ݙیوݨ یا اوندے اچ کوئی ترمیم ہے او کرݨ، اے اپوزیشن دا کم ہے۔ اگر لوگیں دے مسئلے کنے ہٹ ڄلسن یا مسئلہ اونویں حل نہ کریسن، رستہ اے ݙسے وے کہ پوا تے ویسو تے دریا تے پہنچسے۔ حکومت اچ آوݨ دے بعد اگر ایں رستے تے توں لوگوں کوں نوے لیندے، ول تساں بے ایمان ہو، ݙو نمبر ہو، اور اپوزیشن دا اے کم ہے کہ اے پوادھی رستہ دریا تے اتے ویندا پئے وے۔ اے اپوزیشن دا کم ہے، ݙینہہ رات ہک کر ݙیوݨے انہاں نے، انہاں نے ہک ہک چیز ݙسݨی ہے، حکومت کوں ݙسݨی ہے، لوگیں کوں ݙسݨی ہے، لوگیں کوں شعور ݙیوݨے، انہیں دنیا جہان کوں اے ݙسݨے کہ جیڑھی حکومت اساں بݨائی ہے، لوگیں بݨائی ہے، لوگیں ووٹ ݙتن، او سدھے رستے دے اتے کائنی۔ اور اوہا اپوزیشن جیڑھے ویلے حکومت اچ آوسی، اوکوں اوں سدھے رستے دے اتے ٹرݨا پوسی۔ اگر او نہیں ٹردی، ساݙی جمہوریت مکمل کائنی۔ جمہوریت لوگیں کنے ٹردی ہے، لوگیں دے